باب 34. نصیحت کودن ایسرائیلیأنٚ ره. وختی کی موسی سینا کوهٚ جور بوشو، خودا موسایَ رانمایی بوکوده کی ایسرائیلیأن وا چوطو زندگی بوکونید. خودا بوگفته: شومأن شیمی دور و ورٚ مردومأنٚ مأنستن بت‌پرست نوا بوستنید. خوداوند جشن و عیدأنَ ایسرائیلیأنَ یاد بده تا کی اوشأنَ جخترَ نشه کی خوداوند اوشأنٚ ره پیله‌دانٚ کارأن بوکوده، بخصوصاً کی چوطویی مصرٚ جا آزادَ بوستید. هطویم خودا موسایَ بوگفته‌بو: شومأن و مره ایتأ مقدسٚ خیمه برپا بوکونید کی من شیمی میأن ساکن بیسم. ایتأ خوشگلٚ صندوق چأکونید کی اونی نام عهد و پیمانٚ صندوق ببه و او دوتأ سنگٚ تخته اونی دورون جا بدید و صندوقَ خیمه میأن بنید. بزین خوداوند بوگفته: اگه هر وخت گوناه بوکودید و قربانی فدید. خودا عدنٚ باغٚ دورون اینسانَ بوگفته‌بو کی گوناهٚ مجازات مرگه، ولی هسه خودا موسایَ ایتأ تازه فرمان فده کی هر کی گوناه بوکونه، ایتأ ساق و سالمٚ مانده وره یا بوز گله جا قربانگاه دورون قربانی بوکونه. او حیوان وستی بوکوشته ببه تا او گوناهکارٚ آدمٚ جان فیگیفته نبه. اطویی خوداوند آدمأنٚ ره ایتأ راه وازَ کوده کی خوشأنٚ گونایأنٚ جا وگردید و پاکٚ دیلٚ امرأ اونَ پرستش بوکونید. خیمه برپا کودن کی تومامَ بوسته، ایتأ ابر خیمه‌یَ بوپوشأنه و خوداوندٚ جلال اونَ پورَ کوده. هر وخت کی ابر جٚه خیمه جور ویریشتی، بنی اسرائیل خوشأنٚ رایَ ایدامه دییدی و او ابرَ دونبال کودیدی. اگه ابر وینریشتی، مردوم راه نوشوییدی.